دردن جو دريا. سلطان وارن کي ظلم ڪرڻ ڏيو، ڀلي هو سڀ حدون اورانگهي وڃن ۽ اسان کي هر ظلم برداشت ڪرڻو آهي، جي هن ڳوٺ ۾ رهڻ چاهيو ٿا ته. پر سوٽ. بس سوٽ، هاڻي هن ڳالهه کي درگذر ڪيو ۽ اڄ کان پوء هنن جي گهٽي ۾ ڪير به نه وڃي. رابه، هي اٽڪل ڪري اسان کي پاتر هڻڻ چاهين ٿا، پر اسان به هنن کي بيوقوف بڻائي پاتر هڻنداسين، تڏهن اسان جو پيڇو ڇڏيندا، نه ته سڄي شهر ۾ اسان کي خوار ڪندا. اڙي مکڻ، هاڻي هي پاڻ ۾ ٽرڪ ٿا سوچن ته هن کي بيوقوف ڪيئن بڻائجي، پر پٽ اسان به ملوڪ جا پٽ آهيون، ملوڪ جا، ڪنداسين هن ڪم کي گلو. پر کڻ، ٻڌ، تون ڪياريان چماٽو هڻجان، مامو ڪوتو ڪي مان. ٺيڪ آ سر. ٺهي ويو. پر تون تڪڙ نه ڪجانء، جيئن مان ڪيان تيئن ڪجانء، ٺيڪ آ. اهي ته اسان کي ٿا ڪٽن. رام هوشياري کپائي. اڄ نه ويندا. اوء نه ويندؤ. خدا جي ڪمار پيو، خدا جي ڪمار پيو. بابا مون کي نه. اهو اٿئي، اهو اٿئي، اهو اٿئي، اهو اٿئي. هي ٽنهي کي به ڇڏيندس يا؟ ٽنهي کي به ٽنهي کي به منجهند جو به ڪونه ڇڏيان. ڳوٺ جي ماڻهن کي چت ٽڪرائي. تون ٿا ٻڌ. نه نه نه. خدا جي مار پئي. وڏو ماڻهو وري. اڙي اهو اٿئي. مان نه آهيان. خدا جي مار پئي. توهان جي ڀاء هيترو ڪجهه ڪري ڇڏيو، پوء به توهان هن کي پنهنجو ڪيو. لکين نفرتن کان پوء به توهان ادا راڻا جي ويجهو ٿي ويا. جي مٺل جي مٿي تي ائين هٿ رکندي ته لهي ڪونه ويندي. بانو بيگم مون کي مٺل سان ڪا به دشمني ناهي. کڻي جو مٺل مون کي پوري ڳوٺ ۾ رسوا ۽ خوار ڪيو. مڃان ٿو ته ان ۾ سمورو ڏوهه مٺل جو نه هو. اسان جي ڇوڪري به برابر جي شريڪ هئي. ان سڄي گذريل وقت کي مون درگذر ڪري ڇڏيو بانو بيگم. ان کان پوء به مٺل اڄ ڏينهن تائين ناهي سڌريو ۽ ان جون آوارگيون هلنديون رهن ٿيون. شادي کان پوء سڌري ويندو. بانو بيگم اها توهان جي سوچ غلط آهي ته مٺل شادي کان پوء سڌري ويندو. جنهن ڇوڪري کي ان جا ماء پيء نه سڌاري سگهيا. ان کي ان جي گهر واري ڪيئن سڌاريندي؟ ان ڪري توکي چوان ٿو ته پنهنجي ڀاء تي زور رک ته مٺل کي پابند ڪري. اجايو رلڻ کان بهتر آهي ته وڃي ڪو ٻني ٻارو ڪري. ڇا ٿو سمجهين؟ ادا گهٽ ڪوشش ڪئي هوندي. اهو ڪهڙو ماء پيء آهي جيڪو اهو چاهيندو ته هن جو اولاد بگڙيل هجي؟ اسان چاهيو ته اسان جون نياڻيون. ٺيڪ آهي بارو بيگم. تو جيڪڏهن ان کي اجازت ڏئي ڇڏي آهي ته پوء. مان ڪير ٿيندو آهيان انڪار ڪرڻ وارو؟ تنهنجي به نياڻي آهي، تون به ان جو ڀلو چاهيندي هوندينء بانو بيگم. الله مٺل کي سمجهه ڏيندو. خدا ڪندو ته هو پنهنجون سڀ ڏنگايون ڇڏي ڏيندو. ۽ پنهنجي ذميوارين کي سمجهي ويندو. مٺل تنهنجي همت کي داد ڏيڻو پوندو جو اسان جهڙن راڪاسن جي سامهون اچي پاڻ کي حاضر ڪيو اٿئي. راڻا منهنجي رڳن ۾ رت جي بدران تيزاب ڀريل آ. جيڪو مون کي کائڻ جي ڪوشش ڪندو، خاڪ جو ڍير بڻجي ويندو. مٺل ڇو ٿو منهنجي رت کي ٽانڊن مٿان ٽهڪائين؟ مطلب جي ڳالهه ڪر ۽ نڪر هتان. ائين نه ٿئي جو تنهنجو لاش تنهنجي مائٽن کي به نه ملي ۽ توکي ڪفن به نصيب نه ٿئي. مان هتي صرف ان ڪري آيو آهيان ته منهنجي دوست لالا جو پيڇو ڪرڻ ڇڏي ڏيو. اسان جو پاڻ ۾ حساب برابر ٿيل آ. ان ڪري ان دشمنيء کي اتي ئي ختم ڪيو. ڪڏهن مان نقصان ۾ ويس نه، فائدي ۾ توهان به ڪونه ويندؤ. بس مٺل بس. ڌمڪي نه. گر تي ته گدڙ به شينهن هوندو آ گورام. مٺل، تون پنهنجي قد ڪاٺ کان مٿي پيو ٿو ڳالهائين، پر پوء به زنده بيٺو آهين. خبر اٿئي ڇو؟ اهو ان لاء جو اسان پنهنجي تڏي کي لڄائڻ نه ٿا چاهيون. خبر آهي مون کي ته توهان پنهنجي تڏي جا ڪيترا ڪنڌار آهيو. تنهنجو مقصد ڇا آهي؟ تڏي آيل ماڻهوء کي ته خون به بخش ڪري ڇڏبو آ، پر توهان ته مون کي ويهڻ جي صلاح به ناهي ڪئي. مان بيٺو آهيان ۽ توهان ويٺا آهيو. ان ۾ بيعزتي منهنجي نه، پر توهان پنهنجو تڏو پيا لڄايو. وات بند رک. مان چوانء ٿو ته هتئون نڪرڻ جي ڪر. غلام! ادا سائين، هي ان جي قابل ئي ناهي جو اسان هن سان بيهي ڳالهايون. ان کان پهريون جو مان توکي هتئون بحث ٿو ڪري ڪڍان، نڪرڻ جي ڪر هتئون. ۽ ٻي ڳالهه، لالا جي لاء ڪفن جو بندوبست ڪري ڇڏ. جلد جلد ان جو لاش توکي تحفي ۾ ڏينداسين مٺل. راڻا گهرام اڃا ماء جي هنج مان هينئر ٻاهر نڪتو آ. هتان جي لڪ کان واقف ئي ناهي، ان ڪري هن کي چڱي طرح سمجهائي ڇڏ. جيڪڏهن لالا جي جسم تي هڪ رانٽ به آئي نه ته هن جو جسم مان گدري جي ڦارن جيان ڦاڪون ڦاڪون ڪري ڇڏيندوسانء. بابا سائين، پهريون ارادو هو ته لالا کي ختم ڪيون، پر جيڪڏهن توهان اجازت ڏيو نه ته هن کي ختم ڪيون، نه ته هي اسان جي ڳچيء ۾ پئجي ويندو. دوسو ادي اڪبر هن جي مٿي تي هٿ ڇا رکيو آ؟ هي ڇورو زمين کان ٻه فٽ مٿي اڏامڻ لڳو آ، پر جڏهن هي اچي پٽ تي ڦهڪو ڪندو نه. ته خبر ئي ڪونه پوندس. ملوڪ، او ملوڪ، ملوڪ. ڇاهي؟ ڇا تي رڙيون ڪيون اٿئي؟ ملوڪ ڪٿي آ؟ ان ۾ ڪم آ. خبر به اٿي ته اهو دڪان تي هوندو، پوء هتي ڇو آيو آن؟ دڪان ته بند پيو آ. شهر ويو هوندو وکر وٺڻ لاء. ڀلا جيستائين ملوڪ اچي، تيستائين مان هلي اندر ٿو ويهان. هاڻي بيهه بيهه، اندر ڪاڏي ويهندين؟ اتي ئي بيهي ان جو انتظار ڪري. ڪم ملوڪ ۾ آ، مان ان جي گهر ۾ ويهي انتظار ڪندس. وڃي پنهنجي گهر ۾ مر، مون کي ڪهڙو لاچار پيو آ، توکي پنهنجي گهر ۾ ويهاري پکو هڻان. جيڪڏهن پکي جي ڳالهه آ نه، پوء مان توکي ويهي هڻندس. تون ناراض ڇو ٿو ٿين سهڻا سائين؟ ها ها، موئا ڏيڍ جن، اهو چئين ڇا پيو؟ ملوڪ مرڻ تي آهي، صفا چمڙي مثل ٿي ويو آ، ان سان ته نينهن جا ناتا اٿئي. ٿو بڪواس ڪرين، مان چوانء ٿي بيهه ته اهي منڊيون ٽنگون ٿا ڀڃائين، نڀاڳا. چاچي، چاچي، چاچي. ڀانيان ٿي ته گهر ۾ ڪير به ڪونهي. مٺل کان ٿي اچان. ادي، ڪيڏانهن وڃڻ جي تياري آ؟ امان ڏي ٿي وڃان. ڪا به ضرورت ناهي، بابس هلي اندر ويهه. مان ڪا خون باهه ۾ ناهيان آئي جو ماء پيء جي گهر وڃڻ تي پابندي آهي. خون باهه ۾ ته ناهين آئي، ڪهڙي ساڌ پاڪ ٿي ڪري کير ۾ ڌوپجي تي پوتي آهين؟ تنهنجي هن طعنن ۽ ميڙن سان مان ڪانه مڙندس. مان امان ڏي پئي وڃان، ڏسان ٿي مون کي ڪير ٿو روڪي. توکي نٿي چوان ته ويندي آڪڙي ٿيندي. تو مون کي لپاٽ هنئي. اڃا ته لپاٽ ئي آهي. جيڪڏهن نه مڙينء نه ته ڄنڊن مان وٺي سڄي گهر ۾ گهلينديسين. مان چوانء ٿي هل عزت سان هل. ماٺ ڪري هلي اندر ويهه. جيڪڏهن گهٽيون لتاڙڻ جي ڪوشش ڪئي نه ته گهٽو ڏئي اتي ئي پورو ڪري ڇڏينديسين. هل مون سان گڏ. مان چوانء ٿي هل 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 اندر. پٽا، هن گلڙي کي ڪاڏي ڪاهين ٿو وڃين؟ گلو، تون حد کان وڌيڪ بدتميز ٿي ويو آهين. پنهنجي چيل هن جملي جي تون هن کان معافي وٺ. نه ته، نه تون ڇا ڪندين؟ ها؟ مان ٿو چوانء ته هن کان گهر معافي. ڇڏ ڦوٽا تون هنن کي. اچ ته پاڻ هلون ٿا. ٻه منٽ، معافي گهرين ٿو يا نه؟ ڦوٽا اهڙا فيصلا ته رئيس اڪبر خان به ناهن ڪيا. جهڙا تون پيو ڪرين. وچ ڳوٺ ۾ اسان عالم خان جو پٽڪو لاٿو. اسان ان کان به معافي ڪونه گهري ته هن کان معافي ڪيئن گهرنداسين؟ ڏاڍو پڇتائيندين ملهار، ڏاڍو پڇتائيندين. اڙي هل هاڻي هل، اجايو هوش مان نه ڪڍ، وجهاء ان مٿي ۾ ڌوڙ. گلو! ڌوڙي مٿي ۾ ڌوڙ وجهندين؟ پنهنجي هٿ کي روڪ ڦوٽا ته ڪيائين نه هتي پورو. سلطان! هن پنهنجي ڇڇورن کي سمجهاء. هنن مون سان بدتميزي ڪئي آهي. جيڪڏهن اها رئيس کي خبر پئي نه ته هنن ٻنهي جا توکي لاش به هٿ ڪونه ايندا. رئيس جي ڌمڪي نه ڏي. اسان ان کان ڊڄڻ وارا ناهيون. تون صرف اهو ٻڌاء ته هنن ڪيو ڇا آهي؟ هنن بادل کي گلر ڪوٺيو آهي. پر توکي ڪهڙو لاچار آهي جو وتي ٿو هن نڌڻڪي کي گهمائيندو؟ هنن جون زمينون غير آباد آهن. رئيس چيو آهي ته اهي ٻاهر اڪيلا نه ويندا ان ڪري. هاڻي هنن جي چوڪي تون ڏيندين؟ ها ڏيندس. پوء؟ پوء کي ڇڏ. هڪ ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ. اڄ کان پوء جيڪڏهن هنن سان گڏجي ڪري اسان جي زمين مان گذريو آهين ته پوء انهن سان گڏ توکي به زنده زمين ۾ دفن ڪري ڇڏينداسين. ان ڪري عزت سان چوانء ٿو هنن کان پاسيرو رهو. جيڪڏهن ائين نه ڪيوئي ته پنهنجي نقصان جو ذميوار تون پاڻ هوندين. رئيس صابرين ماڻهو آ، تنهن جي ڪري پيا ٿا هوا ۾ اڏرو. جنهن ڏينهن رئيس پنهنجو صبر ڇڏيو نه، ان ڏينهن توهان هن ڳوٺ ۾ ڳوليا ڪونه لڀندؤ. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء وڃ، وڃي پنهنجي رئيس کي چئو ته هت اچي. اسان به ڏسون ته ان ۾ ڪيترو دم آ. اچ بادل. راڻي، مون کي تنهنجي ڏاڍي سڪ لڳي هئي، ان جي ڪري مان هيڏي هلي آيس. ڀاڄائي، تون ڇا ٿي سمجهين ته مون کي توهان جي ياد نه ايندي هوندي؟ مان ته هر وقت توهان کي ياد ڪندي آهيان، پر ڇا ڪيان، ايتري مجبور آهيان جو توهان ڏانهن اچي به نٿي سگهان. ادي، ڪڏهن ڪڏهن ته راڻيء کي اسان ڏي ڇڏيندا ڪيو، هن جي مٿان ايڏو ظلم ته نه ڪيو. ڀيڻ، منهنجي وس ۾ هجي نه ته مان هن کي هندورن ۾ ويهي لوڏيان. هندورن ۾ لوڏڻ جي ڪائي به ضرورت ناهي. اسان جي نياڻي ته پٽ تي به پنهنجي زندگي گذاري ويندي. پر ادي، اسان جي نياڻيء کي بي سبب ماريو ته نه نه؟ هاڻي هن کي ڇوڪر سمجهندو ٿو وڃي. الله ڪندو هي هڪ ٻئي کي جلدي سمجهي ويندا. الله ڪندو ادي. راڻي، تون ٻڌاء. بس، جيئان پئي. ڀيڻ، ناراض نه ٿجانء ۽ نه وري غلط سمجهجانء. تون هاڻي هتان وڃڻ جي ڪر. جيڪڏهن ڇوڪرا اچي ويا ته متان توکي گهٽ وڌ ڳالهائين ۽ مان هنن کي روڪي نه سگهان. ها ڀاڄائي، چاچي صحيح پئي چوي. ٺيڪ آ راڻي، مان هاڻي هلان ٿي، پنهنجو خيال رکندي ڪر. ڀاڄائي، تون به پنهنجو خيال رکجانء. ٺيڪ آ ادي. روحن جي ري. فرشتن کي ڏين ٿا. روحن جي رشتن کي ڏين ٿا ذري ذري ايذاء. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. راڻي، مون کي مناسب نه لڳو، پر تون پنهنجي ڀاڄائيء کي سمجهائي ڇڏجانء ته هتي نه اچي. اها ته ڀلائي هئي جو ڇوڪرا گهر ۾ نه هيا، جيڪڏهن اچي وڃن ها ته نذير سان گهٽ ڪن ها. چاچي، ڀاڄائي به ٻار ناهي جو روز روز هتي ايندي. هوء ان ڳالهه کي سمجهي ٿي. الله ڪندو ته سمجهندي هوندي. ان ۾ ئي اسان سڀني جي ڀلائي آهي. هو ته اتان گهٽين ۾ راند کيڏندا. ڇورا جيڪڏهن نه ٻه ٽي اکر پڙهي پئو ها ته هينئر نوڪرين ۾ نه هجو ها. سائين پورا ٽي درجا، هڪ ٻه ٽي اڍائي، ٽي درجا پڙهيل آهيان، ڪا مذاق ٿوري آ، ڪم گلو ٿيل آ منهنجو. هل پورا ٽي درجا پڙهي ويو آهين؟ ها، مون کي پهرين درجي جو بيت اڃا ياد آ، چئين ته ٻڌايان؟ ياد اٿئي؟ ٻڌاء. ڪانء ڏنو لولو، لولو ڏنم امان کي، امان ڏنو کنڀ، کنڀ ڏنم گهوڙي کي، گهوڙي ڏنو راجا، چڙهي گهم، چڙهي گهم، چڙهي گهم، چڙهي گهم. پڪو آ؟ اڇو اٿئي نڀاڳا ڪنهن جاء جا. مگر مون بيت ڪچو ٻڌايو ڇا جو چماٽ هڻي هليو ويو. بابل سائين، اهي سلطان وارا مرندي مري ويندا پر سڌرندا ڪو نه. مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته عالم خان وارن جو ڪجي ته نيٺ ڇا ڪجي؟ بابا سائين، ايڏو تڏهن سوچيو جڏهن هو توهان کان وڌيڪ طاقتور هجن. پوٽا مان پنهنجي طاقت جو مظاهرو نٿو ڪرڻ چاهيان. مان ڄاڻان ٿو ته هو منهنجي هڪ سٽ به سهي ڪونه سگهندا، پر اهو مناسب نه هوندو ته مان پنهنجن ئي ڳوٺاڻن مٿان ظلم ڪيان، جبر ڪيان. ائين هو سڌرندا ڪونه بابا سائين، ڀلي توهان سلطان وارن کي تريء تي کير پياريو، هو نانگ آهن نانگ، ڏنگڻ کان مڙندا ئي ڪونه. مجبور پيا ڪن عالم خان کي وري هٿيار کڻڻ تي مجبور پيا ڪن. آخر عالم خان ڪيترو صبر ڪندو؟ معمولي چڻنگن کي بار بار ڦوڪون ڏيڻ سان اها ٻري مچ ٿي ٿي وڃي. ۽ عالم خان به ڪو فرشتو ناهي، هو به اسان جيان هڪ انسان آهي، آخر ڪيترو برداشت ڪندو؟ بابا سائين، جيستائين منهنجو اندازو آهي نه ته اهي سلطان وارا جيستائين رت نه وهائيندا نه، ڪو وڏو ظلم نه ڪندا، تيستائين اهي ماٺ ڪري نه ويهندا. ان جو انجام ڇا نڪرندو ڦوٽا؟ مڃان ٿو ته هن وقت سلطان وارا عالم خان کان وڌيڪ طاقتور آهن. عالم خان ۽ ان جي ڀائرن کي مارڻ کان پوء پوء ڇا سلطان وارا پنهنجي گهر ۾ سکيا ويهي سگهندا؟ پوليس انهن کي اتي ويهڻ ڏيندي؟ سلطان وارن جا ته گهر ئي ويران ٿي ويندا. پٽا، دشمنن جا منهن پرن ڏانهن هوندا آهن. هي ڳوٺ کنڊر بڻجي ويندو، کنڊر! جيڪڏهن راڻا خان ۽ سلطان وارا نه سڌريا ته. بابا سائين، هڪ چڪر اڃا ڪوشش ڪري ڏسو. جيڪڏهن منهنجي ڪوشش سان اهي ٻئي خاندان اجڙڻ بدران جڙي ٿا وڃن ته اها ڪوشش مان بار بار ڪندس. خدا، تون وڃي سلطان کي نياپو ڪري اچ ته رات جو مون سان ملي وڃي. هي ڪهڙي زندگي آهي، هر وقت موت جو خوف، ڀائرن جو ڪروڌ، مڙس جو شڪ. هر وقت ان عذاب ۾ ٿي ڀوڳيان. ان کان ته سٺو آهي وريام سان نڪري وڃان. جيڪي چار سج زندگيء جا هوندا، گهٽ ۾ گهٽ اهي خوشين جا ته گذرندا. پوء ڇو نه هي گهر، ڳوٺ ڇڏڻو پئي. وريام سان گڏ ڪنهن اهڙي هنڌ هلي ويندس، جتي پيار ئي پيار هجي. ڪنوار، او ڪنوار. جي، جي چوان. ڏي ته خبر، تون خيالن ئي خيالن ۾ وريام سان عشق جا پيچ پئي اڙايون وتي ڇا؟ صحيح سمجهيو اٿئي. ڇا؟ ڇا چئي اهو؟ مان ڪجهه به ڪانه ٿي چوان. تون جيڪو ڪجهه سمجهين اٿو نه، سمجهندو رهه. تنهنجو شڪ مون مٿان نه ڪڏهن ختم ٿيو آ، نه وري ٿيندو. جيڪڏهن تنهنجا پير سڌا هجن ته پوء مان شڪ ڇو ڪيان؟ پر جيڪڏهن تون هر وقت دروازي تي ٽنگي بيٺي هوندينء ته پوء شڪ ته ٿيندو نه؟ ڪڏهن تو مون کي دروازي تي بيٺل ڏٺو آهي؟ چئبو ته مان ڪوڙ ٿو هڻان. سچ ڳالهايو ڪڏهن اٿئي؟ ڇا؟ ڇا؟ تون مون کي ڪوڙو ٿي چوين؟ مان ڪوڙو آهيان؟ هان، هان، ڪوڙو ٿي چوين. ملوڪ! ملوڪ! ڪوڙو ٿي چوين. ملوڪ! مرڻ ۾ پيو آهين، پوء به تنهنجا اهي شڪ منهنجي مٿان ختم ڪونه ٿا ٿين. خدا ڪندو، خدا ڪندو ته اها ڄنگهه ڀڃندئي، کٽ تي پيو هوندين. ڪوئي سار سنڀال لهڻ وارو به ڪونه هوندوئي. باقي مون توسان شادي ڇا جي لاء ڪئي آهي؟ جهڙا پير کنيا اٿئي نه، سار سنڀال به ته اوڙي لهنديمانء نه. ڇا ٿيو آ ادا؟ ڇا ٿيو آ؟ ادا، وريام کي ملوڪ جي گهٽيء ۾ ڏٺو آهي. وڃ، منهنجو به ادا کڻي وڃ. سلطان پٽ، ڪجهه صبر کان ڪم وٺو. صبر ڪري ڪري ته ايتري تائين پهتا آهيون چاچا، جو عالم خان اچي اسان جي ڳاٽي ۾ لڳو آ. اچو. ملهار، تون هن طرف کان وڃ، تون وري هن طرف کان وڃ ۽ ٻڌو، جيڪڏهن سامهون نظر اچي وڃيو نه ته گوليون سڌيون هڻوس. رعايت ٽڪي جي به نه ڪجوس. وڃو. ٺيڪ آ. هيء دنيا.